ہندوستان وچ کورونا وائرس دی لہر سݨ ہنگامی صورتحال اختیار کر گھدی ہے۔ پچھلے چواں پنجاں دیہاڑیں تھیں روزانہ 3 لکھ تھی زیادہ کیس رپورٹ ہو رہے ہن اور کئی علاقیاں وچ لوگ اپݨے پیاریاں کوں گھن کے پھر رہے ہن، لیکن آکسیجن اور وینٹیلیٹر دا کوئی انتظام نہیں ہے۔ ہݨ تیکر 1,90,000 بندے موت دے منہ وچ جا چکے ہن۔ عالمی ادارہ صحت سݨ آکھیا ہے کہ ہندوستان دے اے حالات اس چیز دی گواہی ݙیندن کہ اے وائرس کتنا ہولناک ہے۔ دہلی دے ہولی فیملی ہسپتال وچ انتہائی نگہداشت دا سارا یونٹ بھر چکیا ہے، جتھے مزید کسے بیمار دے رکھݨے دی کوئی گنجائش نہیں ہے۔ بھارتی طبیباں دا آکھݨا ہے کہ اے صرف اس ہک ہسپتال دی حالت نہیں ہے، بلکہ ہر ہسپتال دی صورتحال نازک ہے۔ اگر آکسیجن ختم ہو ڳئی تے بیماراں دا زندہ رہݨ دا امکان ختم ہو ڄلسی۔ کئی سارے بیمار رکدی ساہواں دے نال زندگی اور موت دی کشمکش وچ مبتلا ہن۔ مودی حکومت کوں انتخابی جلسیاں اور بڑے پیمانے اتے ہندوتوا دی اجازت ݙیݨا اور ویکسینیشن مہم کوں تیزی نال وسعت ݙیݨا وچ ناکامی اتے سخت تنقید دا سامݨا ہے۔ ڈاکٹراں دا آکھݨا ہے کہ حفاظتی پروٹوکول اور مضبوط عوامی پیغام رسانی نال اس موت کوں روکیا جا سڳدا ہا، لیکن حکومت دی غفلت نال لوگ موت دے منہ وچ دھکیلے جا رہے ہن۔ کانگریسی رہنما راہول گاندھی سݨ آکھیا ہے کہ آکسیجن دی قلت اور آئی سی یو بستریاں دی کمی دی حالیہ بحران دی ذمہ دار بھارتی حکومت ہے۔ پریانکا گاندھی دا آکھݨا ہے کہ کووڈ 19 انفیکشن وچ بڑے پیمانے اتے وادھے دے دوران مودی حکومت تحفظ، سمت اور قیادت دا احساس ݙوالݨے وچ بالکل ناکام رہی ہے۔ حیدرآباد دے رکن پارلیمنٹ اسد الدین اویسی ہوراں آکھیا ہے کہ صورتحال کوں تباہی دے دندے اتے پہنچاݨے وچ مودی حکومت دا ہتھ ہے۔ مودی سݨ اتراکھنڈ وچ ہندوؤں دے بڑے تہوار کمبھ میلے دی کھلی اجازت ݙیݨ دے فیصلے سݨ کورونا کوں بے لگام ہوݨ دا موقع فراہم کیتا ہے۔ مودی حکومت سݨ مغربی بنگال وچ بڑے پیمانے اتے انتخابی ریلیاں دی اجازت ݙے کے بلدی اتے تیل دا کم ݙتا ہے۔ حالانکہ سارے جلسے جلوس، میلے ٹھیلے بند کر کے حکومت کوں وبا اتے کنٹرول دے پاسے توجہ ݙیݨی چاہیدی سی، لیکن اتھے جلسیاں وچ ہندو جنونیاں کوں ابھاردے رہے۔ نہ صرف علاقائی بلکہ بین الاقوامی پریس سݨ بھی ہندوستانی حکومت کوں ایک ناکام حکومت قرار ݙتا ہے۔ لندن ٹائمز، گارڈین اور دوئے نامی گرامی اخبارات سݨ آکھیا ہے کہ بھارت کوں کورونا وائرس دا جہنم بݨاݨے وچ مودی حکومت دا ہتھ ہے۔ دوئے پاسے وزیر اعظم پاکستان جناب عمران خان ہوراں سݨ بھارتی لوکاں نال مشکل دی اس گھڑی وچ اظہار یکجہتی کیتی ہے اور انہاں دی جلد صحت یابی دی دعا کیتی ہے۔ قابل غور ڳالھ اے ہے کہ او کشمیر جتھے بھارتی حکومت سݨ ظلم و بربریت دے سارے ریکارڈ تروڑ چھوڑے ہن، انہاں لوکاں سݨ اس ویلے انسانی ہمدردی دے جذبے دے تحت گیس سلنڈراں دے 100 ٹرک بھارتی ریاست مہاراشٹرا روانہ کر ݙتے ہن۔ ماہرین دا آکھݨا ہے کہ اگر بھارتی ہندو انتہا پسند حکومت بروقت کارروائی کردی تے اس ویلے لوکاں دی جاناں تلف نہ ہوندیاں۔